کماتے ہیں زندہ ہے زندہ ہے وکلا زندہ ہے میرے دیس کے وکلا زندہ ہے میرے دیس کے وکلا زندہ ہے رسول کے مولا زندہ ہے ملکر کے مولا زندہ ہے ملکر کے مولا زندہ ہے زندہ ہے وکلا زندہ ہے میرے دیس کے وکلا زندہ ہے عمران کے وکلا زندہ ہے یہ خان کے وکلا زندہ ہے یہ خان کے وکلا زندہ ہے عمران کے وکلا زندہ ہے زندہ ہے وکلا زندہ ہے زندہ ہے عمران کے وکلا زندہ ہے زندہ ہے وکلا زندہ ہے نعرہ تکبیر اللہ